Bonjour. Une deuxième semaine, sixième primaire science, la cellule comme système, d'après Montelozzo, trois modèles. On commence par modèle 1. Complétez ce que je suis. Le premier scientifique à utiliser le mot cellule. أول عالم استخدم كلمة خلية أو cellule, روبرت. Deux. Écrivez le terme scientifique. Organisme composé de plus d'une cellule. بتتكون من أكثر من خلية اللي هي متعددة الخلايا بلوري سيلولير. question 3. Que veut-on dire par, وهنا المقصود بيها يقصد إيه؟ يعني اكتب تعريف permeability selective أو المقصود بال permeability selective اللي هي الاختيارية، النافذة الاختيارية. دي بنقول عليها إنه certain matière peuvent passer، أو إيه المقصود بيها، فايدتها إيه، الرول بتاعها إيه. certain matière peuvent passer à travers lui tandis que les autres ne peuvent pas passer، إنها بتسمح بمرور بعض المواد، مواد تانية ما بتعديش من الخلية. Que se passe-t-il si il n'y a pas de mitochondrie à l'intérieur de la cellule؟ مفيش جوه السيلول، ايه اللي هيحصل؟ هننفي اللي هي بتعمله، هي المفروض انها فورنيل انرجي، فبما انها مش هتبقى موجوده الار لا سيلول نورا با لانرجي نيسيسير، مش هتحصل على الطاقه اللازمه. كيستيون 5. اكسبليكي سو كومونت سي اي سا فونكسيون. الشكل ده هيتكرر معانا 3 فوا، في كل مره بيسال عن رول جزء معين جوه السيلول. فسي هنا عندي هي لو سيتوبلازم، رول أو الفونكسيون هو الرول أو الإمبورتانس، يعني وظيفتها دورها. لو سيتوبلازم سي ان ليكيد على الانتيريور دي سيلول و سو باني لي زورجانيل دو لا سيلول، اللي هي مادة السيتوبلازم اللي بيكون فيها الخلية أو أورجانيت دو لا سيلول. تيست 2 كومبليت سو كي سوي. لا باروا سيلولير فيجيتال اي فورمي دو، جدار الخلية النباتية بيتكون من مادة سيليزيوس. سيليزيوس. Question 2. Écrivez le terme scientifique. Un groupe de tissus qui sont interconnectés et remplissent une certaine fonction. احنا في أول الانتي خالص، في أول السيليو خالص، أخذنا الأنسجة والخلايا والأعضاء، فطبعا المجموعة من الأنسجة بتكون أورجان. Que veut-on dire par la respiration cellulaire؟ معناها إيه؟ التنفس الخلوي. La respiration cellulaire, c'est-à-dire que est une opération d'utilisation de l'oxygène pour obtenir de l'énergie chimique des aliments pour que les cellules continuent à fonctionner. هي عملية بيستخدم فيها الأكسجين عشان تحصل على الطاقة الكيميائية طبعا من الغذاء، وبالتالي الخلايا بتكمل دورها وعملها. Que se passe-t-il si il n'y a pas de cytoplasme dans la cellule؟ اللي احنا لسه كنا قايلينه فوق هنقول انه ما بقاش موجود. Les organites de la cellule ne se baignent pas. Question 5. Expliquez ce que montre A et sa fonction. Rôle A. هنا المرة دي A. زي ما انتم شايفين انه A هي le noyau، فهنقول نويو، وهنقول كمان الرول بتاعها أو الفونكسيون بتاعها. لو نويو il contrôle les activités à l'intérieur de la cellule comme la formation des protéines et la division pour former de nouvelles cellules. النواة هي المسؤولة عن الأنشطة اللي جوه الخلية زي تكوين البروتينات وكمان انقسامات الخلية لخلايا جديدة. موديل 3. Question 1. Complétez ce qui suit. Des types spécialisés de cellules végétales effectuent un processus. الخلايا النباتية بتعمل عملية أو بتقوم بعملية مهمة جدا، هي لا فوتوسنتيز، عملية البناء الضوئي، وده طبعا مش بتقوم بيه خلايا غيرها. Écrivez le terme scientifique structure à l'intérieur de la cellule qui ont des fonctions spécifiques. في جوه الخلية حاجة بتقوم بأدوار خاصة قوي اللي هي بنسميها أورجان
expliquer la différence entre les organismes unicellulaires et pluricellulaires. دي أحب إن إحنا نعملها في شكل تابلو أفضل. Les êtres vivants sont formés d'une seule cellule, comme les bactéries, اللي هو كائنات وحيدة الخلية زي البكتيري. أما البلوسيلولير، les êtres vivants formés de plusieurs cellules بيتكونوا من أكتر من خلية زي لام وليز أنيمو والبلانت. نرجع بعد كده للتقييم مرة تانية. Que se passe-t-il? Il n'y a pas de noyau dans la cellule. الجزء اللي احنا قلنا عليه هنعمل عكسه او هنعمل له نيجاتيف، يعني هنقول ان هو مش هيكون موجود. فلا ريبونس il n'y aura pas de formation de protéines et de division pour former de nouvelles cellules. ولا هيتكون بروتينات ولا هيكون في انقسامات لخلايا جديدة. Question 5. Expliquez ce que montre numéro D et sa fonction. نمرو D هنا بتتكلم على الميتوكوندري ووظيفتها انها او الرول او الفونكسيون fournit de l'énergie nécessaire à la cellule et la respiration cellulaire a lieu dans les mitochondries. التنفس الخلوي وكمان الطاقة بتديها للخلية. J'ai terminé. Bonne chance et au revoir.